بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ۔ انشپی برات گوہاراں، 27می شپ رمضان ءَ۔ یہ شپ حدیث آتکہ، باز حدیث آتکہ دلالت کن یہ شپ لیلۃ القدر۔ بے شک لیلۃ القدر یک شپے چہ آخری دہیں شپاں، لیکن باز احادیث آتکہ بیان کن یہ شپ 27می شپ لیلۃ القدر، گیشتر احادیث ہمے دلالت دیاں۔ اشی معنی انشپیگیں شپا ہنچو روچ نندی، چہ صحب بانگ بی مبارکیں شپے۔ ما شما کوشش کنیں یہ شپا یک لحظہ جز اللہ نیمگا کارے نیکیں مکنیں۔ یا ذکرا، یا دعا، اللهم إنك عفو تحب العفو فاعف عني، تلاوت قرآن، نماز، نیکیں عملیں صالحیں مبارکیں بہ بی، اخلاق، دعوہ، لیکن گیشتر نماز، تلاوت قرآن، ذکر، ہمے وقتا، یہ وقتا کوشش بکنیں یک ثانیہ، یک لحظہ چشم مئے شمئے دستا مروتیں۔ بلکہ اللہ سبحانہ و تعالی وت فضل گنجا و رحمتا و کرما مارا شمارا بہرمند کن، مئے شمئے نصیب کن۔ اللهم آمین۔ وصلى الله على محمد وعلى آله وصحبه وبارك وسلم۔